على زيارة. تسلم. انا ما ادري، اشوف في واحد جاي يتمشى بين المواتر، شيبة لابس بدله، الله يطول في عمره ان شاء الله. مشكور. المهم جاني اللي يقول لي هذه بكم هذه بكم، الا قال لي معك فلان. يا الله يا الله، اسمعوا الاسم من الدكتور مؤمن الريفي. مساكم الله بالخير. يا انا مرحبا. سعيد جدا وأنا أسعد. واتشرف، انا خادم يوم قطر قال- واهل قطر خدم كل ولد وأتشرف الصالح. بهم. انا الحمد لله بفضل الله، الله نعم علي. يوم قال الاسم دكتور مؤمن على طول جاء في بالي امي. تسلم، تسلم. مسوي امي الله عملية يعطيك الصحة والعافية. سنة 97. تسلم، انا بخدمتكم، خدمة اهل خدم قطر كل ولد جميعاً. الصالح. يا مرحبا وان شاء يا الله دكتور. نخدمهم بالافراح وهم بعز وبخير الله وبصحه يطول عمرك، وعافيه. الله يحييك يا واللي دكتور. عنده شوية ضعف بالنظر نسعى بتوفيق ربنا ان شاء الله. غني الله عن التعريف يشفيه. دكتور الله مؤمن يبارك الريفي، فيك. غني عن التعريف والله العظيم. ما عرفتك يا دكتور. تسلم طويل العمر، والله ما شكراً. عرفتك. بس رجائي لك تحب راس الوالدة. فهمت. اي والله، أحب راسك وسلم أنت. عليه، الله لا يهينك، الله حبيت أنت تدري- الكعبة ان شاء الله. تدري إن شكرا. امي كانت تلبس النظارة الكبيرة الاولية. اي نعم صحيح. الحين الحمد لله رب العالمين. الف الحمد لله الحمد والشكر. لله الحمد لله، الله ما يعطيك شاء الله الصحة ما شاء والعافية، الله. وانا سعيد جدا وأنا بالتعرف أسعد. على شاب ما شاء الله وأنا مثالي، أسعد. ايقونة شباب قطر. الله يطول عمرك، والله يحفظك. يشرفني يا دكتور. واللي ما يعرفه خليه يعرفه، ترى انا زكي ورجل والله يشرفني. صاحب اخلاق الله يطول ومعرضه ما عمرك. شاء الله الله تمام. يطول عمرك. الله يزيدك والله من يا فضله. دكتور، انا لنا ازكيك شرف والله. كبير إنك شكراً. عندي بالمعرض. تسلم طيب. والله شرف كبير. شكرا، ما عليك زود. انت سبب سعادة الوالدة. تسلم، الله الله يحفظها يطول ويمدها عمرك بالصحة دكتور. والعافية ويبارك لك ملاحظة فيها. ترى الدكتور موجود في الدوحة، انت قلت لي. اي نعم، انا موجود في مستشفى ذا فيو بكتاره، كل شهر الاسبوع الاول من الشهر انا موجود. ما شاء الله. اللي يبي يسوي بفضل الله ليزك. إيه. سويت عمليات أمي- اليوم ما أمي. شاء الله كثيرة. من كم تقريبا قريب 30 سنة. اي ما شاء الله، 27 سنة، انا سنة عندي مرضى 97. اكثر من 48 ما سنة. شاء الله، ما شاء الله، ما شاء الله. الله يقدرني على الله يحييك يا خدمتكم. دكتور. وسعيد جدا بتواجد وأنا أسعد. قطر، وقطر وأنا ما شاء أسعد. الله بلد يعني ترقى كثير والان وأنا من أسعد. ارقى بلدان العالم. وأنا أسعد، والله يحييك الله يا يديم دكتور. عليكم الصحة والعافية وياك، والخير وياك، والرفاهية. وياك. الله يطول عمرك. ويحفظ لكم الله يطول شيوخكم. عمرك وياك. تسلم الله طويل يجزاك العمر. خير، الله شكراً. يسلمك.